اس طرح ناظرین کوئی روڈاں نی حالت نہیں، روات جیہڑے اس ٹائم ادھر ہی ٹرک، سجا کھبا ٹرک، بنایا ہے، ٹوٹل راستہ بند کیتا ہے۔ اگر بندہ کوئی مجبور ہوسی، کسے ننگی کی جاسی؟ اے تکو ناظرین، ادھر ٹرک جا رہے ہیں۔ اتھے بھی بند کیتے ہیں نا ٹرک والے۔ سارا سے بند ہویا راستہ۔ حالانکہ ایمبولینس چاہیے سی، راستہ جلدی دینا چاہیے سی۔ ناظرین تکی سکنے ہو کتنا زیادہ رش ہے۔ ادھر ہی ٹرک جائے، ادھر ہی ٹرک جائے، ادھر گڈیاں، کوئی مجبور ہونا بندہ، کوئی مریض ہونا، کوئی کیا ہونا، تے کوئی حالت ہی ناظرین۔ اے تکی سکنے ناظرین کیا حالت ہے۔ میں اسی سوچنا یہ گل ناظرین، جے بندے مریض ہوسن، ایمبولینس ہو، کس طرح جاسن؟ یعنی کوئی محکمہ پولیس انتظامیہ یا کوئی ہور بندہ اتھے کوئی نہیں، جیہڑا بندہ ٹریفک کی رواں دواں کرائے۔ ناظرین، 6 بج کے 50 منٹ ہوئے ہیں اس ٹائم، 8 اکتوبر سن 2024 ہے جی۔ اے ٹی چوک، روات ہو گیا ٹی چوک، ناظرین، تک کیا صورت حال ہے۔ ٹی چوک تے پہنچے ہاں۔ ٹی چوک پجی گئے اس ٹائم، بس نزدیک لگا۔ کراس کرساں، رش ختم۔ جی ہاں۔ پھر کیا سجے کھبے جیسا کیا حال ہے؟ یہ سجے، ادھر سجے جان والی ہے۔ جی ہاں، سجے نہیں جیسا۔ سجے جان والی ہے۔ اے کاراں سدھیاں جان والیاں ہیں کچھ۔ جی ہاں۔ تے رش کٹی گیا سی۔ اچھا، یہ رہن کوئی نہ۔ تقریباً ناظرین کتنے لینا بنتیاں گڈیاں نہیں۔ اتھے اگر گورے اچھا ناظرین انگلینڈ تے یورپ کنٹری تے کتھوں وی، او وی آکھا واقعی پاکستان اللہ تعالیٰ نے ٹیک چلی رہیا۔ اللہ حافظ ناظرین، گڈ بائے۔ ناظرین، ٹریفک مین سی، او گڈی کڈھانا پیا، ہمیں کھلتا ہے۔ ہن گڈی دے کڈھانے پے۔ یہ تو کتنے لینا؟ تھوڑی ہوسی۔ کتنے لینا؟ اگوں بڑی گڈی آ رہی ہے، ڈبل روڈ بنا دی ہے۔ اے ناظرین، ٹی چوک ہے، اتھے تک اسی وجہ تو ٹریفک ادھر جام ہوئی رہی ہے، کوئی تھوڑی جائی رہی ہے، تکو ناظرین کتنی گڈیاں۔ اتھے ناظرین تکی سکنے۔ کوئی حالت نہیں ناظرین اتھے۔ اور ٹریفک نے جو ڈیوٹی دی رہے تے کھلی کے، ذرا ناظرین تے کھلی کھلی کے بندہ تھکی جانا۔ ٹی چوک نکلی کے گئے، ٹریفک رواں دواں ہوئی گیا، تے پارلی سائیڈ ناظرین ٹریفک اجا پھسی ہے۔